تو ما اے سئے پیکٹ ایشی توکا مان کتگاں، سئے پیکٹ موجود آں۔ تو نوں اے انچو ڈبگی کہ ایشرا گوات ہچ مہ لگی، ہچ وڑا گوات ایشی توکا مرو گڑا کامیاب بی، ورنہ کامیاب نہ بی۔ اگر گوات شو ایشی توکا، ما چیرا بھی ایشی اخبار ٹائٹ داتا، چیرا چہ گوات مرو، سیڈا چہ مرو، صبرا ما ایشی مکمل ڈباں اور انشاءاللہ 3-4 روچ توکا تی ہم بالکل پشت تیار بنتے۔ تو ایشی ڈبگا چہ بعد ما ایشی پدا بھی گرمیں جاگہ ایر کناں، گوات سر میں پنکھا سر میں گوات ایشی توکا مرو۔ تو ما ایشی تو وتی الماری ایر کناں، شما انچیں جاگہ بھی ایر بکنے، اودا گوات مرو، ٹھیک ہے۔ ایشی مکمل من ڈباں۔ گل چاروکاں، امید ہے شمارا ویڈیو مئے دوست بو، طریقہ بھی شما سمجھے کہ ایشی چون مطلب پاشینا اے امبا۔ تو ما سئے پیکٹ، دو پیکٹ بھی زرت کنے، گیشتر بھی کم تر اچھی کنے شتریں، ہمائے حساب تیار بن۔ 4 روچ بعد اے مئے ہم تیار بن۔ انشاءاللہ ایشی ما مکمل ڈباں یا اخباراں زوراں بند کناں اور پدا ما ایشی چون کناں ایر کناں اور 3-4 روچ توکا بعد تیار بی۔ گل چاروکاں، منا اجازت بدے، امید کنی شمارا ویڈیو سمجھا اتکا۔ اگر شما تنیگہ منی چینل سبسکرائب نہ کتا، منی چینل لازم سبسکرائب بکنے، ما ایشی نوکی ڈبگا آیاں۔ اللہ حافظ۔ السلام علیکم گل چاروکاں، مرچی سیمی روچیں ما وتی امبا مطلب در کتا چارگائیں بارے نوں چونیں پشتا یا آمگیں۔ شمئے دیما سجیں ویڈیو پروسیس گوشتگ کہ شن چون ما امبارا مطلب پاشینگے کوشش کتا، ٹھیک ہے۔ نوں ما کوشش کنگا ایشی چاراں کہ بھائی اے پشتگا یا نہ پشت سیمی روچا بعد۔ واہ! گل چاروکاں بچار، ماشاءاللہ، اے مئے ہما امبا کریٹ توکا اتاں۔ انو انچو فل زرداں پشتگاں، زبردستاں، نرم بھی آں۔ ادا بچار چو نرمیں۔ تو گل چاروکاں، طریقہ ہمیش ہیں۔ انشاءاللہ شما بھی اگر شمارا ہم ہستیں، شما اے طریقہ استعمال کنے، بالکل شمارا ہما دل پسند ہم ملیتے۔ تو گل چاروکاں، ہمے طریقہ ما شمارا گوشتگ کہ بھی شما توکا ایر بکنے، ما 4-5 کلو اندازہ تقریباً سئے پیکٹ زرتگا دہ والا، تو ایشی توکا کتگا، 3 روچ بعد مکمل بند کتگا، ڈبہ توکا فل فکس کتگا، ٹھیک ہے۔ اے مئے کریٹ ماشاءاللہ فل تیار ہے الحمدللہ۔ تو گل چاروکاں، امید کنی شمارا منی ویڈیو مکمل دوست بو اور امید کنی شما بھی مئے ویڈیو دوست دارے، لائک کنے، کمنٹ کنے۔ تو گل چاروکاں، انشاءاللہ منا اجازت بدیے اور اے ہم مئے بالکل زبردست ماشاءاللہ پشتگاں۔ اللہ حافظ۔